سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. هي تڪرار هي تڪرار. هن دل ۾ جيڪا باهه ٻري ٿي نه، اها تنهنجي موت تي ئي سانبي. ڀاڄائي ادا توکي اجازت ڏئي ڇڏي آهي. اندران وڃي بندوق کڻ ۽ مون کي پورو ڪري ڇڏ. ڇو ٿي ايڏي رعايت ڪرين؟ تو نڀاڳي ظالم رن جو رت مان پنهنجي پلو تي هڻڻ نٿي چاهيان. جيڪڏهن اها اجازت مون کي مليل هجي ها نه، مان توکي مارڻ ۾ دير ئي ڪونه ڪيان ها. جيڪڏهن اهو ظالم سجاول پپوء کي ڳولهيندو ڳولهيندو تون اچي منهنجي اوطاق تي ڪئين ۽ ان کان پوء جيڪڏهن پپوء جي ٻانهن ۾ هٿ وڌئي نه، ڪلهي تون ٻانهن ڪڍي ڇڏيندومانس. ڇو ته سڄڻ ڪوئي ڪوئي، دشمن هر ڪوئي. هاڻي اهي سڀ جا سڀ ڪچي طرف ويا آهن. انهن جو هڪ جاء تي رهڻ حرام ڪري ڇڏ. جيڪڏهن مير زخمي آهي نه، هو ان کي شهر وٺي ضرور ويندا. انهن تي تون هر وقت نظر رک. هاڻي اهي توکان بچڻ نه گهرجن. جيسيتائين هي ڏوهاري مان ڳولي ظاهر نه ٿو ڪيان ۽ انهن جي سيني تي لت رکي پنهنجو حساب سڌو نه ٿو ڪيان اڪبر، تيستائين پڪ ڄاڻيو، پڪ ڄاڻيو ته منهنجي دل کي ذرو به سڪون نه ايندو، منهنجي راتين جي ننڊون حرام آهن ته آخر اهو ڪميڻو آهي ڪهڙو؟ جنهن اسان جي ديري کي باهه ڏيڻ جي همت ڪئي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.